جیویں کہ تہاݙے نال میرا وعدہ ہے، جشن آزادی دے نال اساں ایک خصوصی پروگرام جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نوکر رضوان حسین۔ ساݙے نال موجود ہن ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام، ریڈیو دی بڑی خوبصورت آواز، ملتان دی کوئل میں انہاں کوں آہدا ہونداں، میڈم ثوبیہ صاحبہ۔ انہاں کولوں اساں مولا دی شان دے وچ کوئی قصیدہ سݨسوں، جیڑھا انہاں دی پسند ہوسی ساکوں سݨویسن، اور اوں توں بعد پروگرام دا اڳلا سلسلہ چلسی۔ ٻہوں مہربانی رضوان بھائی، مولا تہاکوں سلامت رکھن۔ اور سب توں ودھ کے ڳالھ کہ میں جھوک ٹی وی وسیب دی آواز کوں ٻہوں مبارکباد آکھساں کہ ایݙا سوہݨا انہاں نے سلسلہ شروع کیتے کہ فنکاراں کوں، جیڑھے نویں آواز آندے پن، انہاں کوں متعارف کریندے پن تے ٻنہاں دے وی ہے نا پروگرام ایہو کریندے پن۔ اللہ پاک مزید انہاں کوں ترقی عطا فرماوے۔ تے میں منقبت نال شروع کریساں۔ نبی آسرا۔ نبی آسرا تے کل جہان دا، نبی آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی، نبی ہے آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی۔ خدیجہ، آمنہ تے حوا، آسیہ، انہاں دی پیشوا اے ماں حسین دی، نبی آسرا تے کل جہان دا۔ مریم وی اے ڄاݨدی اے، جینوں رب چا ودھاوے۔ مریم وی اے ڄاݨدی اے، جینوں رب چا ودھاوے۔ جبریل جیندے بوہے تے بن پچھے آ نہ جاوے۔ خاتون کوئی ایہو جئی سئیݨ دی، کیویں ہمسر بھلے جیندے قدم اتے رکھے حسین سر، او صاحب حیا اے ماں حسین دی، نبی ہے آسرا تے کل جہان دا۔ شائستہ زہرا دا لال اے، اپݨی ماں دی وجہ توں۔ شائستہ زہرا دا لال اے، اپݨی ماں دی وجہ توں۔ دین پناہ بے مثال اے، اپݨی ماں دی وجہ توں۔ پچھ تاں سہی شان میرے جیہے، خاک بندیاں کولوں۔ حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، نماز انبیاء ماں حسین دی، نبی ہے آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی۔ خدیجہ، آمنہ تے حوا، آسیہ، انہاں دی پیشوا اے ماں حسین دی، نبی آسرا تے کل جہان دا۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں شکریہ۔ جی، بہت بہت مہربانی میڈم ثوبیہ صاحبہ، تساں خوبصورت ساکوں کلام سݨویندے پئے وے، نبی ہے آسرا کل جہان دا۔ نبی دا آسرا ہے ماں حسین دی۔ جی ناظرین، پروگرام دا ویلا جیویں کہ ہݨ ختم تھیوݨ والا ہے، اور میں ویندے ویندے اے ڳالھ ضروری سمجھساں کہ کل 14 اگست ہے اور کل دا ݙینہہ 1947 والے ݙینہہ دے مطابق گزارو۔ کل دا ݙینہہ ایں طریقے نال گزارو کہ پتہ لڳے۔ ایندا مقصد اے نہیں کہ اساں روڈاں دے اُتے یا کہیں دے گھراں دے وچ یا کہیں کوں تکلیف ݙیوں۔ تے آخری میرا شعر سرائیکی دا کہ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ بہت مہربانی، اللہ حافظ۔